ئۇنىڭ كۈنىمۇ چاغلىق. ھە؟ ئۇنىڭ كۈنىمۇ چاغلىق. ئىشقىلىپ، سېنىڭ كۈنۈڭنى كۆرگەن تەييار. ساڭا قۇچاقلاپ تۇرمىسام، ھازىر كىيىمدىن چىقىپ كېتىدۇ. سېنىڭ كىيىمىڭنى سارىتىپ بەرمەي، ئاۋۇ بوۋاينىڭ ئالدىغا ئولتۇرغۇزدۇم. ئەڭ نامرات بالىسى مۇشۇكەن دەپ. ھە، ئولتۇرۇۋالدىڭىز. نېمە ئولتۇرۇۋالدىڭىزمۇ؟ شۇ ئاشتا ئولتۇرۇۋالدۇق. چاقچاق دېگەن يامان نېمە؟ قەشقەرلەرنىڭ گېپى يەنە ئولتۇرغۇزۇپ بارىدۇ. غۇلجىلىقنىڭ گېپى ئادەمنى ئارا ئولتۇرغۇزىدۇ. ما گەپنى جەنۇبنىڭ دېگەن يەرگە كىرىپ كېتەتتى. يا ما، يا ما جوزدا ما ئادەمنى قوپۇرۇۋېتىڭلار. چوڭ ئاتنىڭ ئارىسىغا مايمۇن ئىلەشتۈرۈۋېتىڭلار. بىرىنچى داۋاملىق قىل دەيدۇ بۇ. يا بۇ مۇشۇلارنىڭ ئۇستازى ئەمەسمۇ؟ بىۋاسىتە تازا دەلەمگە يەتكەن ئۇستاز دەپچۇ. ئاي، دېدىڭلا بولىدۇ دەيدىغان نېمە بۇ؟ ئۇنداق ئالدىراش. ئادەملەرنىڭ بىئارتېرى ماۋۇ. ما بىئارتېرىنىڭ بېكىتى بۇ، بۇلا، بۇلا، بۇلا دەپ. مانىڭ بۇرنىدا بۇلا، بۇلا، بۇلا. ئاشۇنداق بولا ھە سەن. شەپكە شۇنداق يارىشىپتۇ. 300 نومۇرلۇق بىئارتېر. ئەمما ما شەپكىگە باش پەقەت ياراشمايدۇ. مۇشۇنى سەن ھەيدىسەڭ بولىدىكەن ئاداش. ماڭا قايتا ئاپىرىپ بېرەي ئۇرىدىغان بولسا. دەپ بايقاپ چاقچاق قىلىۋېرىسەن. ئاي، جوزىنى ئۈرۈمچىدە يادرو دەيدۇ. ئاي، ئەمما يوشۇرۇن چۈش بۇلارچۇ؟ كىم بىرسىنى پىللاۋاتامدۇ؟ نېمە؟ نەدە بىرنى پىللايدۇ؟ توغرا دېگىنە. ئەجەب تۇيۇقسىز باشلاندى ئەمما چاقچاق، ما تويدىنمۇ تۇيۇقسىز ئەمما چاقچاق. بالىلار يەنە بىرەر يۈز كوي بېرىڭلار، بەدىنىمنى قىزىتىۋاتسا. يا، ۋاي، ساڭا ئادەم گەپمە ئۆلتۈرۈپ كەتمەن. ئۆلتۈرۈپ دېسەن سەن. كوچىلاپ قويدۇم. ئۆزۈڭنىڭ ۋىجدانىنى ھايات قويمىغان ئەمەسسەن. باشقا ئادەمنىڭ تېنى ئادەتتە ئىش بار. بىر چىشلايدۇ. يامان بىر چىشلايدۇ. شۇ. ھەمراھ چىشلايدۇ ھازىر، پەرھات ئۈرۈمچىدە ئاشۇنىڭغا ئىشلەيدۇ. ئىشقىلىپ شۇنداق ماسلىشىمىز جۇمۇ، توۋا ئاشكەيلى. ئەمما پوت-پوت چۈشۈپ قالساق مۇشتاق دەيمەن. يا سەن ۋارتاق توپنى تەپسەڭلا ۋارتاقنى كۆتۈرۈپ بىر يۈگۈرسە بولىدۇ. يېرىنى ئاشتا ئويلايتتى، پەرھاتنىڭ توپى ئىشەدىن كىرىپ كېتەرمىكىن دەپ. باق، دەيدۇ، سىرتقا چىقىپ كەتتى سۇلار. نېمە؟ شۇنچە ئۇيغۇر چىقىپ بار سىرتقا بىر دەيدۇ. مانا، يا، مانا پاس دەيدۇ جۇمۇ، مانا پاس دەيدۇ. پاس دەيدۇ، ھە. مانا پاس. ئاشۇ پەرھاتنى چىقىرىۋەتسەڭ بولىدىكەن. ئاشۇ تولا قىلىپ ئادەم ۋە تەبىئەت دەپ يېزىپ. پۇلنى بېرىپ تۇرۇپ چاقچاق قىلمايمەن. سەن ھەقىقىي ھالال ئالىسەن-دە چاقچاق. مەن شۇ پەرھات خىڭگىر دېگەن، مەن شۇ بەكرەك. ما شىشاڭچۇ ئادەم، شىشاڭچۇ ئەمەس، سېنى تۈزلەپ ئالىدۇ. تۆپەڭنى ئوڭشاپ، تېگىڭنى خىڭگىر قىلىپ قويدۇڭ. بۇ ئەتراپىمىزنىڭ مەردان، ۋاي قەيسەر ئاكام، ئاۋۇ داڭلىق ئاۋاز ئارتىسى. ھەممىسى مانا مەشەدىن تارتىپ گاڭ ئاۋاز ئارتىسلىرى. مەن بىر يوق، ئىش قىلغان نېمىلەر يوق. بار، بار، ئارسلان. نېمە ئىش قىلسا شۇنىڭغا ئاۋاز. ۋايجان. ماڭا ئىش قىلغانغا ۋايجان. بۇ ئادەملەرنىڭ ئەمەس، ۋېلىسىپىتلەرنىڭ. ئاللا. ھازىر نېمە دەيدۇ؟ ئارسلان ئىش قىلدى دەيدىكەن، ئىشلەيدۇ. چىنە چاققان ئەر-ئاياللارنىڭ جېدىلىگە ئاۋاز بېرىدۇ. مانا! مانا سىلەرمۇ ئاۋاز بېرىسىزمۇ؟ بۇ ئادەم ئاۋاز ئەتسە مانا. بۇ ئادەم شامغا ئاۋاز بېرىدىكەن. شامنى ياقاۋاتىدۇ. خالاس تۇرسام، دەقلە. بۇ ئادەم گەپ قىلمايدۇ. ۋەي، مۇنداق گەپ قىلمايسەن. ۋا، نان ئەكىرمىسەڭ گەپ قىلامدۇ؟ ئۈرۈمچى شۇنچە ناۋاي تۇتسا، نان سېغىنىپ كەتتى. ۋاي، ئەرز قىپتىغۇ ئابلاجىكا. مېنىڭ نانلىرىم نېمىشقا يېتمايدۇ؟ مېنىڭ نېنىڭ جىق بولغاندا تونۇرۇڭنىڭ تايىنى. ئۈرۈمچى شۇنچە ياتاق تۇتسا، تونۇر ئۈستى ئۇخلاپ قالغان يېرى. ھا، تونۇر ئۈستى ئۇخلاپ، قېشىدىكى ھېلىقى بەختىيار ئەزىز دېگەن بالا تۇيفاڭ دەيدىغۇ بۇنى. ھە، ئۇنداق ئايلاندۇرغۇچە. ھە، چولپانلارنىمۇ سەھنىدە كۆرۈۋەرمەيلى. ھە، شۇ قەيسەر ئاكام شۇ. ئادەمنىڭ قەيسەر ئاكا دېگۈسىمۇ كەلمەيدىكەن. ئادەمنى مەن قەيسەر ئاكا دېسەم، بىر ئېيىق بىلەن توشقان جېدەل قىلىدۇ. ئەمدىچە قەيسەر ئاكا دەپ قويىمەن. ئەمدى قەيسەر ئاكا دېسەم خوش بولۇپ كەتمەڭ. 50 كويغا ئالغان نېمىنى، ئۆ، دومىتىكا دەپ كېتىمەن. سىز جىق كىچىكقۇ. ھەر قانچە سىغىمىڭ چوڭ بولسىمۇ تۆت چى ئەمەس. تۆت چى بىلەن قاچا سىيرىۋېتىدۇ. مادەم گەپنى چاقچاق قىلساڭ كۆتۈرەلمەيدۇ. يامان چىرايلىق ئولتۇرۇپسەن جۇما، ما. قاپقارا بەدىنىڭگە ئاق كۆينەكنى كىيىپ. دامى لاتيۇ گەپ ئەكەن. بولدىما؟ چولپانلار مانا ئاۋاز ئەپسىز. ۋاي، ئۆزى يېگەن سەيگە ئانىڭ ئاۋاز بېرىدە. يا، ئاچ شالاق-شالاق دەلەمەيمەن كەلدىم. ئەپەيسەن، نېمە ياقۇتنىڭ كەينىدە گۇد-گۇد-گۇد. شۇ ياقۇتنىڭ كەينىگە ئۆتىمىز، ئاندىن. ۋاي، ياقۇپ كالا، بۇرۇن ياقۇپ كالا. 4 مېتىر يېقىن كەلسەڭ، تۇمشۇقۇڭغا تېپىدۇ. ئابەيكا مۇنى ئۇقماي يېقىن كېلىۋاتىدۇ. بەيكا ئانداق تۇرۇپ ۋاقلىقىپ قالدى. ھە، بىر نېمە دېدىڭ جۇما، ئابەيكا؟ ئاۋاز. شۇندا بىردىن بەردىمىز. بەزى يىللار ساڭا بىرنى دەپ قويىدىكەن. يا، ھاي ھاي دېمىز، كالېندارغىمۇ چاقچاق قىلسا. بەك يوغان نېمە ئەمەسكەن بۇ دەپ. ئوخشىتىۋېتىمەن جۇما، ما بالىنى. ھە، بەلكىم ئاغزىدا دەپ قويۇپ ئەمەلىيەت قىلالمايدۇ. ئەگەر ئەمەلىيەت قىلسا، باش ياغاچنى تىلىپ سېتىپ بولالمايدۇ. 4-5 يىل بولدى، سەكتە سۆرەپ يۈرگىنى. كىيىشىم توغرا كەلمەيدۇ ماڭا، ئەبەيكە. ئەتىگەن كىيسەم، ئۆزۈمنىڭ ئايىغى ئۆزۈمگە توغرا كەلمەيدۇ. سەن بۈگۈن ماڭا چاقچاق قىلماي، ئاكا، مۇنداق سىم يوللىرىڭنى قولۇڭغا تۈكۈرۈپ، مۇنداق تەگكۈزۈپ بەر. ھە، ئۈرۈمچىگە ئىككى كۈندە بىر كېلىۋاتىمىز، بۈگۈن گۇياشەندەك بولاپ كەتتى. ھەمراھنىڭ يالاڭ يەرلىرىگە ئەتىرگە تەگكۈزسە، بىر مەيەر توكۇۋەتكەن. ھەمراھنىڭ چاقچاقلىرىنى ئامبىردا تۇتۇپ ئاڭلاڭ. ھەدە، ئارسلان. ئەبەيكامدىن قورقىمىز. ئەبەينىڭ بىلىمى دېگۈسى بار، ھېچ يا، ئەبەيكا، خاپىماي، چاقچىقىڭدا بىر چىمدىم قىلىپ بەرمەن. چاقچىقىڭ تا چۈشمەس بولۇۋاتىدىغۇ. مەن ساڭا بىرنى دېمىگەن. يا، مەن ساڭا بىردىن دېمىگەن. باشقا بىردىن دە دەپ كۆز. باشتا كۆرسىتىپ بېرىپ، بىز ئويۇن كۆردۇق. يا، مەن مانچىمۇ چۈشمەڭغۇ. ۋاي، سەن ھەممە نېمىگە چۈشكەن. بىر مۇنچىغا چۈشمەيدۇ. ۋاي، جېدەلگە چۈشسە. مۇنچىغا چۈشمەيدۇ. ۋاللا، ما چاقچاق كەلدى، ھە، مۇنداق جايى، جايى، مۇنداق. ما پەرھاتكەن بولمىسا، چوت سورۇن قىزمايدۇ ھازىر. ئىشقىلىپ يەپ تۇرسىمۇ دەپ تۇرىدۇ. رىغبەتلەندۈرۈپ تۇرىدۇ-دە ئۇنى. ۋارتا ئۇلاپ قالسىمۇ يامان كاتتا ۋارتا ئۇلايدۇ-دە، كىرىپ كەتسىمۇ ئويناۋېرىڭلار. نېمە بوپتۇ؟ بۇ خەقلەرنىڭكى كىرمىگەن نېمىمۇ؟ بۇنىڭ گەپلىرى ھاياجانلىنىپ ئۇرىدۇ-دە. ئەمما بۇنى بىر مەزگىل ۋارتا تۇرۇپتىكەن دەيدۇ، بىراق كىرىپ كەتكەن بوپتۇ، بەرمەيدىكەن خەقلەرگە. ئاستىدىكى كىرگەندىن كېيىن مېنىڭ بۇ دەپ. رېپىرگە بىر نېمانداق قىلساق ئۇتۇل كەلگەن دەپ قويسا، ۋاق ئاپىما دوپ ئۇتۇل كەلگەن دەپ مەن قىڭغىيىپ تۇرۇپ. قالكەن مېنى تىللايدىغان ھېچكىم ئىش يوق. ساڭا ئۇيغۇرچە گەپ پەقەت چۈشمەيدىغۇ. ئۆزۈڭنىڭ ئىسمى ئۆزۈڭگە چۈشمەيۋاتسا. 20 نەچچە يىل بولدى، ئابدۇغوپۇر دەلەمەيۋاتسا. ئانتون، ئانتون دەپ دەيمەن. ئىسمىڭنى زەگان قويغانمىكىن؟ ئىسمىڭ ئانتون بولغاندىكىن بالاڭ تۇغۇلغاندا شىباكا قويغان. ھە، نېمە دەيمەنكەن؟ باق، 3 يىل بولدى، مەسەلەن، كېلىۋاتىدۇ، بىر سەن قوغدىنىش پۇلى تاپشۇرمايۋاتىدۇ. بۇنى ئۈرۈمچىدە ئەڭ قاتتىق مۇشۇ ياققا. ئانتونغا ئەڭ قاتتىق بېرەيمەن. ئۆزى ئانتون بولغانلا. قاتتىق بايدىن بەردىم، جۇمۇ. سەن بىر نېمىنى پاكىز سالمايدىغان. ھە، پۇلۇڭلارنىڭ سانىنى ئۇنداق ئېنىق دېمەڭلار. ھە، مەن ئۇنىڭغا قارايدىغان شۇڭا يوقمەن بۇ قېتىم. بىزدە بەرىبىر يۇمۇرچى بارسا بار. تۇرمۇش قىيىنچىلىقىڭ بولسا چاقچاق چىقىۋالساڭ بار. ئازراق تاقا-تۇقا گەپنى يەپ ئەۋەيگەن بولساڭ بار. بولدىكەن. ئېشىڭنى ئىككى قىلىپ خالىۋالساڭ. رۇس تاماق يەپ ئانتون بولساڭ. بېشىڭ سۇغچىلاپ پولات تۇرسۇن بولساڭ. ئىشىككە قىلىپ قەيسەر بولساڭ. ئۆلۈپ كېتىپ مەرھۇم بولساڭ. سەن ئازراق كۆرۈمىنى ماڭا ئوخشاش بولساڭ. بوۋا نەگە ساڭا ئوخشاش بوۋاغان؟ ئاي، توقاينىڭ موللىلار بېكى بار-دە، مەيدە. قەيەردە؟ يېڭى يۇمۇرچى سەرالارنىڭكىنى دېمىسىچۇ؟ تېخى يۇمۇرلىرى شەكىر قالمىدى بۇلار. باي توقايلاردا يۈردى يۇمۇرلىرى. بۇ شەھەر بۇ، توخۇنىڭ قوڭىنى يەيدىغان ئەمەس بۇ. ئاي، ئابدۇرېھىم، شەھەر بۇ. ئاستىغا قاراڭ. يا، ئۇنچىلىك بولۇپ كەتمە، ئاداش، 4 كۈن. يا، يارىكا، ئەبەكە، ساز چېلىپ، سازەندە بولۇپ كەتسەڭ. يا، ياققا سائەت 10 بولۇپ قايتىپ كەلسەڭ. ئولتۇراش، ئولتۇراشتا ئاياغ يۇتىدىغان ئىش چىقىپ كېتىپ. خەقلەر، ۋا ئايىغىم يۇتۇپ كەتتى دېسە، پەقەت ئىشەنمەيمەن دەپ، ئۆزۈڭنىڭ ئايىغىنى ھەم خەقمۇ كىيىپ كېتەمدۇ ئاياغ دېگەننى دەپ، شۇ بىر مەزگىل ئاشتا ئۇلاپ قالدى. ياق، مەن داۋالاي. شۇنىڭ بىلەن كېيىن بىر مەسلىھەت جايغا بارسام، قانداق بولاپ قالدى، مېنىڭ ئايىغىم يوقاپ كەتتى. بالىلارنىڭ ئاخىرىدا تۇرسام، دەھشەت كونا ئاياقتىن بىرسى قېلىپ قاپتۇ-دە، خەپ دەپ كىيىپ كەتتىم. بىر ھەپتە مەسلىھەت جاي ئوينىدۇق، يېڭى ئاياقتىن بىرنى ئالدىم، يەنە يوق دەيلى ئايىغىم. ئۈچىنچى مەسلىھەت جايغا بارغان توختاپتۇ، ئەمدى بىلمەي كىيىپ كېتىپ بارامدۇ، قەستەن كىيىپ كېتىپ بارامدۇ دەپ، ئايىغىمنىڭ ئىچىگە ئازراق قەغەزگە بۇ ئاياغ مېنىڭ دەپ يېزىپ، پېتەكنىڭ تۆپىگە سەپ قويدۇم ئاياغ قەغەزنى. خاتىرجەمغۇ ئەمدى بۇ ئىگىسى بار ئاياغ دەپ كىيىپ كەتمەس دېدىم، مەسلىھەت جاي تۈگىگەندە يەنە يوق ئايىغىم. تۇردۇم، تۇردۇم، ھەممە ئادەم كەتتى، بۇلۇڭدا كارامەت كونا ئاياقتىن بىرسى قېلىپ قاپتۇ. ئىچىگە قارىسام، ماۋۇ سېنىڭ دەپ يېزىلىپتۇ. ما، ئاڭلىۋالغان يۇمۇرتى شۇنداق. جەنۇبتىن ئىككى ئادەم كېلىپ، ھېسام چوڭلارنى زىيارەت قىلىپ قاپتۇ. مۇشۇنداق گەپ، ھېسام ئاكام، سىز مۇشۇ بىر ئۆمۈر چاقچاق بىلەن ئۆتتىڭىز، دەپ بىردەم سورۇن قىلىپ ئولتۇرغاندىكىن، پۇل تاپقان ئادەم دېگەن پۇلنىڭ زاكىتىنى، سەدىقىسىنى ئايرىش كېرەك. ھە، بىزنىڭ يۇرتلاردا شۇنداق ئايرىمىز، سىلەرنىڭ يۇرتتىمۇ شۇنداق ئايرىيدىكەن. ھە، دەپ بىر-بىرىگە پاراڭ سېلىپ، سىز قانداق ئايرىيسىز دەپتۇ-دە، جەنۇبلۇق ئادەمنىڭ بىرسى يەنە بىرسىدىن سوراپتۇ. مەن، ھە، پۇلۇم سانىغا يەتكەن ۋاقتىدا پۇلۇمنىڭ ھەممىسىنى ھويلىغا ئەچىقىمەن، ئارقاندىن بىرنى تارتىمەن، ئەچىقىپ تۆپىگە چاچىمەن ئاۋۇغا. ئارقاننىڭ ئايىقىغا چۈشكەننى سەدىقە قىلىۋېتىمەن، مايىقىغا چۈشكەننى ئۆيگە ئەكىرىپ كېتىمەن. دەپ يەنە بىرسىدىن سىزچۇ دەپتىكەن، مەن ئارقان تارتمايمەن ئەمدى. ھويلىغا چەمبىرەكتىن بىرنى سىزىمەن. مەنمۇ پۇلۇمنى چاچىمەن، مانىڭغا ئوخشاشلا. چەمبىرەكنىڭ تېشىغا چۈشكەننى سەدىقە قىلىۋېتىمەن، ئىچىگە چۈشكەننى ئەكىرىپ كېتىمەن دەپ ئىككىلىسى تەڭلا ھېسام ئاكا، سىزمۇ ئەمدى نۇرغۇن پۇل تاپتىڭىز، سىز قانداق قىلىسىز دېسە تۇرۇپ كېتىپ، ھە، مەن ئۇنداق قىلمايمەن مەن. مەن ئارقانمۇ تارتمايمەن، چەمبىرەكمۇ سىزمايمەن، مەنمۇ ئەچىقىپ چاچىمەن، ئەمما تىك چۈشۈپ قالغىنىنى سەدىقە قىلىمەن دېگەن. ماۋۇ مەلۇم بىر تۈرمىدە ئۈچ جىنايەتچى تەڭ يېتىپ قېلىپ، بىر-بىرىدىن سوراپ قاپتۇ، ئۇنى دەپتۇ، بۇنى دەپ، پاراڭلىشىپ كېيىن بىر-بىرىگە تېرىكىدىغان بولاپ، مەن بۇرۇن كىرگەن، مەن بۇرۇن كىرگەن، جېدەللىكەندە كۈندە تۈرمىنىڭ ئىچى. بۇ پالان ئاينىڭ پالان كۈنى كىرگەن دەپ ئۈچىلىسىنىڭ ئارخىۋى يوقكەن. مەن بۇرۇن كىرگەن، مەن بۇرۇن كىرگەن، جېدەل بولاپ تەلۋە دەيدۇ بىر-بىرىگە. بىرىنچىسى قوپۇۋاپتۇ-دە، مانا مەن كىرگەن. مەن ئۆزۈم كىرگەن، قەستەن كىرگەن بۇ يەرگە. زېرىكىمەن جەمئىيەتتە يۈرسەم مەن. كىرىۋالىمەن مۇشۇ يەرگە مەن. مەن بۇرۇن كىرگەن. دەپتىكەن ئىككىنچىسى. مەن كىرگەن بۇ يەرگە. مەن كىرگەندىن كېيىن تۈرمە بولدى بۇ يەر. دەپ ئۈچىنچىسى مەن كىرگەن، مەن بەش-ئالتە ساقچىنى ئەكىرگەن بۇ يەرگە مەن. ئاندا مەن كىرگەن دەپ جېدەل بىلەن بولاپ، كېيىن ئىسپات بىلەن دەيمىز دەپتىكەن. دەيلى، ئۇنداق بولسا دەپتىكەن. بىرىنچى تۇرۇپ، مانا مەن كىرىپتىمەن. مەن كىرگەن ۋاقىتلاردا پويىز ئىجاد بولمىغان. مەن كىرىپتىمەنما؟ ئىككىنچىسى پويىز دەيسەنغۇ. مەن كىرىپتىمەن ئۇنداق بولسا. مەن كىرگەن ۋاقىتلاردا پويىز تۇماق قاتناش قورال دېگەن نېمە يوق. قوڭىدا چىقىدىغان موتورلۇق بىر نېمە يوق. تويلار بولۇپ قالسا ئات بىلەن بېرىپ، ئات بىلەن كېلەتتۇق دېسە، ئۈچىنچىسى ئات دېگەن نېمە ئۇ دېگۈدەك. تۇرپان قوياسەن-دە بوران يامان جىق چىقىدىكەن. بۇ يەر بوران چىقىۋېرىپ، ھاۋا قانداق بولسا بوران چىقىدىغىنىنى قېرى ئادەمنىڭ ھەممىسى ئۇقۇپ كەتتى-دە. ئۆگزە ياتىدىكەن، كۈن ئىسسىق بولغاندىن كېيىن. ئاۋۇ ئۆگزىدىكىلەر، ماۋۇ ئۆگزىدىكى قېرىلار پاراڭلىشىۋېرىپتىكەن بىر-بىرى بىلەن. ئو، يېقىن يېتىپ قالغان قېرىلار. ئەي، چىقىپ قويدى جۇمۇ، مۇشۇ كوي. بورانمۇ دېگۈسى كەلمەس بولۇپ كەتتى. مۇخوركىسىنى چېكىپ، تارتىپ. ئەي، چىقىپ قويدى جۇمۇ. مانىڭدەك، ئەي، چىقىپ قويدى، مۇشۇ كوي. سەت بوران چىقماي غۇر-غۇر شامال چىقسا، ئەنە، بىر يېرىنى قاملاشتۇرالمايۋاتىدۇ. بۇدا ما ئۈرۈمچىدىن بىر ئوپۇت قايتقان. ئىككى ئوپۇت ئۈرۈمچىدىن 7 مىنۇتلا پەرقلىنىپ چىقىپلا، ساۋەن كېلىپ تاماقنى يەپ بولغاندىن كېيىن چىققان ئادەملەر ئىككى ئوپۇت 14-كارىۋاتتىكى ئادەملەر ئالمىشىپ قاپتۇ-دە. ئانىڭغا، مانىڭغا چىقىپ كېتىپتۇ. ئاۋۇ چىقىپ كېتىپ ھېچنېمىنى تۇيماپتۇ. يەنە بىر شۇنداق ئۈستى دېرىزەدىن قاراپ، نو ئۇدۇق قارىسا ئەمە. دۇق قارىسا ئەمە ئەمەس. ۋارقىرايتتى-دە. يا، جىمەت ئەۋۇ، نېمە قىلدىم ئاۋۇ؟ مەن ئەمەس دېگۈدەك. بىر زەربە ئۇرساڭ، مەن قانداق قىلىپ بېرىمەن؟ ھېلىغا بېرىپ ئالدىمدىكى ئادەم ئەمەس دېگۈدەك. يۇمۇر چاقچاق دېگەن ھېلىقى ئۆزۈڭنىڭكىنى يا خەقنىڭكىنى دېسەڭمۇ تازا ئويلىشىپ دېمىسەڭ، پوكىدا يۇمۇرنىڭ بىر يېرىنى بۇزۇۋالساڭ، شۇنداقلا بۇزۇۋالىسەن-دە. مەمەتكەم دەپ بىر چاقچاقچى بار دېگۈچە. خەقنىڭ يۇمۇرىنىمۇ دەيدۇ، ئۆزىنىڭكىنىمۇ دەيدۇ، خەقنىڭ بۇ يەر، بۇ يەردىن دەپ ئۇنتۇپ قالغان بىر يەر بار. پەرھات دېھقاننىڭ بىر يۇمۇرى باركەن، ئۆز ۋاقتىدا ئاڭلىغانسىلەر ھېلىقى. بىر قازاق ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغا ئاتلىققا كىرىپتىكەن. قوماندانكى، بۇ يەردە ئاتلىق يۈرسەڭغۇ، مەن بومبا ئېتىشنى ئۇقمىسام، بومبا ئېتىش دېگەن ئاسان. بومبىنى قولۇڭغا ئالسا، پېلىگە يۇلۇيسە، بىردە 10غا ساناپلا ئاتسا، پارتلايدۇ، قايتىسە. بىردە قازاق بولىدۇ دەپ، بومبىنىڭ قولىغا ئېلىپ، پېلىگە يۇلۇيدۇ. بىرەو، ئىككى، ئۈچەو، تۆتەو، بەشەو دەپ، مانا ئالدى بومبا چاتراق قىستۇرۇپ قويۇپ، ئالتاۋ، يەتتەۋ، سەككىزەۋ، توققۇزەۋ، 10ئاۋ دېگەن گۇم. ما يۇمۇرنى مانداق دەۋاتسا بولدى. قاينۇقتا چاپچالغان چاقچاق يەكشى جىقىدە. ۋە مەمەتكەمدىن بىر يۇمۇر ئاڭلىساق، يا بولدى، مەن دەپ بېرەي، ئەسسالامۇئەلەيكۇم، بولدى، يۇمۇر دەپ بېرەي دەپ. ئىشتىكتە ئادەم بوغۇم بىلەن چاتاق قويغان. بىر قازاق ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغا ئاتلىق كىرىپتۇ-دە، قوماندانكى بۇ يەردە ئاتلىق يۈرسەڭغۇ دەپتۇ-دە، مەن بومبا ئېتىشمەيمەن دەپ، ۋە بومبا ئېتىشمەيمەن دەپتۇ-دە. بولدى دەپ، بومبىنىڭ بېلىگە يۈرۈپ، بىرەو، ئىككى، ئۈچەۋ، تۆتەۋ، بەشەۋ دەپ، ماقۇل بومبا چاتراق قىستۇرۇپ قويۇپ، ئالتاۋ، يەتتەۋ، سەككىزەۋ، توققۇزەۋ، 10ئاۋ دەپتىكەن، بومبا چاراسىلىققا قاپتۇ دەيدۇ. سەن قايماقلىق بىر ئادەم، سۇندۇرۇۋەتتى. ئاقساغا بالا باركەن. بالىلار بىلەن ئويناپ چىقسا، ئاغىلىرى كۆرۈۋاتىدىكەن دەپ قوي يېگەن. 10 يىل بۇيان چىقىپ كەتسە، ئۇ پالانلىرى بىلەن پالان يەرگە ئويناپ كەلگەن، ماشىنىنىڭ دەپ ئاغىلىرى، ۋا، بۇلار بىلەن دىققەت قىلماس بولايلى، كىيگەن كىيمىگەن، مۇنداق نېمە بولدى؟ كېچە ئاياقتىن بىرنى كىيىپ، قولىغا سائەتتىن بىرنى تاقاپ كوچىغا چىقسا، ھېچكىم قاراپ قويماپتۇ-دە. بۇ ياققا ئۆتسىمۇ قارىمىغان ئايىقىغا، بۇ ياققا ئۆتسىمۇ قارىمىغان، توپ ئادەم ئولتۇرسا، بىر تېپىمەن ما ئاياق بىلەن. 5 مىنۇتتىن كېيىن يىقىلسا دېگۈدەك.